ليه وشك منبل من جوا؟ قطة ولا شو؟ محمود، انت شكلك متابع ابو الفراجين كثير اليوم. والله مشوف، انا اقول لك شغله، باب الحارة المسلسل اللي كنت احلم انه انا موجود فيها، وازم ابو غالب واخذ السلة مالته واكسرها على راس صافي، يعني كان بودي يعني، بس انتم لحيتوا بالمسلسل، يعني باقي بس التلفزيون ينزل وانتم تستمروا بالمسلسل. اقول ليش باب الحارة، اقول ليش باب الحارة بالجزء، الزرقاء. اقول ليش باب الحارة بالجزء السابع صار مو حلو. عود يتغسل. لا والله لا. النبي قشر، ماسه طالعه من باب الحارة بالجزء. النبي قشر بوجهه غلط. ما سهل. انت بدبي؟ محمود، ليش ما تروح تعيش بدبي؟ ليش اكثر البنات عايشات بدبي؟ سؤال. ليش ما تروح انت شو اسمه سهلا كرامة. شو اسمه يعني تصير، ليش ما شنو اللي منعك تروح هناك صافي غير التكامل؟ لا حبيبي، انا ما اعوف بلدي. انت ما عندك فلوس يا ابل. ما عنده كهرباء، هذيك اليوم طلعنا guest انقطعت الكهرباء بنص ال guest. لا ليش انا ما عندي كهرباء مرات؟ ليش تسوي؟ لا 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 غلط والله. شملتنا اثنيناتنا. انت حضرتك هذا التيشيرت ده يجيب لنا سمعه ما حلوة والله، نزع هذا واطلع، ولا اقول لك انزل حبايب double double. صدق والله. شوف، انا ما اجي دبي لان كهرباء، يعني الحر حارة شوب هناك، وانا بشرتي حساسة كثير. يا كذاب، تل ما عندك تروح. انتظري جولة رسمية اسويها وراح اشوف يم برج خليفة ان شاء الله. مو هي شحت داعمين بسبب دولة. نعم.